يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع. الحمد لله، اللهم لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك. لك الحمد حتى ترضى، ولك الحمد إذا رضيت، ولك الحمد بعد الرضا. والصلاة والسلام على أشرف أنبيائه وخيرة خلقه محمد بن عبد الله وعلى آله وأصحابه ومن اهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين وسلم تسليما كثيرا. أما بعد، عباد الله، أوصيكم ونفسي بتقوى الله عز وجل. قال الله تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال تعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال: يا أيها الذين آمنوا اتقوا الله ولتنظر نفس ما قدمت لغد واتقوا الله إن الله خبير بما تعملون. معاشر عباد الله المؤمنين، لا يطيب ولا يحلو الحديث في هذه الأيام إلا عن المصطفى صلى الله عليه وسلم، لأنه من نعم الله عز وجل علينا، حيث قال الله تبارك وتعالى: لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. نعم، كانت البشرية في غي وحيرة وتيه، وكان يأكل القوي الضعيف، وقد أظلمت الأرض بما فيها ومع ما فيها، حتى بعث الله سبحانه وتعالى محمدا صلى الله عليه وسلم أشرقت به الأرض وأنارت قلوب العباد، لأن الله سبحانه وتعالى اختاره من بين سائر الناس. ترى نتحدث عن المصطفى صلى الله عليه وسلم، عن سيرته، عن أخلاقه، عن رحمته، عن وفائه، عن جهاده وبذله وجهده. يطول الحديث بنا ولا أدري من أين أبدأ. ولد النبي صلى الله عليه وسلم في أشرف بيت ومن أشرف قبيلة ومن أشرف سلالة، وكان النبي صلى الله عليه وسلم دعوة أبيه إبراهيم وبشرى عيسى عليه السلام. خلق الله سبحانه وتعالى وهيأه لحمل هذه الرسالة، كما قال الشاعر: خلقت مبرأ من كل عيب كأنك خلقت كما تشاء. عاش النبي صلى الله عليه وسلم 23 سنة كقائد، وجعل الله سبحانه وتعالى فيه أسوة حسنة، فقال: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. وكمجاهد وكقاض وحاكم وكأب وزوج، وفي ذلك كله أسوة لمن يتأسى به. فداك أبي وأمي يا رسول الله.
أحبتي في الله الله سبحانه وتعالى لزي أمة كوالاتشو سأقاو تشولو بلاتشو سأقا يهنن يتقدسوتن يلاقوتن نبي كأنبياء تشولو مرتو ودزي أمة ملاك بزي سبب مهين أمة كأمة هلو بلاي ما درقونو الحمد لله رب العالمين رسول الله صلى الله عليه وسلم ورزي مدر الله سلكاتشو مدر يتواج ألما نبر ظلم تنسرافابات أنكارا ودكامون يميبلابت حرام يتبالي بمولو يتدفربت وقت لا ينبرو الله سبحانه وتعالى كسول جو تشلو نبينا عليه الصلاة والسلام مرت أتشو لنبيو صحبا أبراتشو اندهنو صحابوش مرت أتشو الله سبحانه وتعالى أحبتي في الله سلا نبيو سناورا من البات بزين جزي بزي ورست بزي وقت ليلا حساب ليلا وري ليلا نقر أيمت اللهم يا نبينا عليه الصلاة والسلام سيرة يساتشون تاريخ يساتشون يوت كما ورات يزلله ليلا حساب لمت الله يشلم نعم يا نبينا عليه الصلاة والسلام سيرة يوت تاريخاتشون باوران قطر فكراتشون انشمرالن اتباعاتشون يساتشون مكتلن ناتنكرالن ነገር ግን የቱን አውርተን የቱን እንተዋለን አወላለዳቸውን አስተዳደጋቸውን ተአምራቶቻቸውን ያሳለፉትን ስቃይ መከራን ውለታቸውን በሁሉ ዘርፍ መሪነታቸውን እንደ አባት እንደ መሪ እንደ ባል እንደ ጓደኛ الله بالقرآن نجرن بملكتنياو ملكام أرعاية تدرقولا تشوهال ندالن يتون الناورا أيها الحبة يتون أورتن يتون انتوالن بحرنا ويساتشون قداي ماورات بنجمر ما نوتعبت بحرنا الله سبحانه وتعالى جنا نبي أدرقو ساتشون كمفتو وفيت يزر حرقاتشون ويمرت اللاتشو كإسماعيل إسماعيل إبراهيم ينبياتوش أبات كم يبالوت زر هرق اندمززون والله سبحانه وتعالى درقاتشو عنداتش قشاشا نقر التراتاري نقر بزراتشو استعال قبام نصه كحرام كترتاري يصدهنو كتكبروا بيتسب اندفترون والله يا درقاتشو لكن الله سبحانه وتعالى أباتاتشون عبد الله بن عبد المطلب بن مرتو كساتشون دي ولدوا أدرقا آمينة بنت وهب الناتاتشون دتون المرتات لكن أباتاتشون لجاتشون على يوم لجاتشون أباتاتشون على يوم كما ولداتشون بفيتنو عبد الله وداخرا يدوت እናታቸው ስትወልዳቸው ራሷ በሰጠችው ምስክር ከማህፀኔ ብርሃን ወጥቶ ሻምን ሶሪያን ሲያበራ አየሁኝ አለች እንዲህ አይነት ቀላል እርግዝናም ታይቶ አይታወቅም እንደማንኛውም ሕፃን ተደፍቶ አይደለም ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ከእናታቸው ማህፀን የወጡት ቀና ብሎ ተገልብጦ ፊታቸው ወደ ላይ ሆኖ ነው ከእናታቸው ማህፀን የወጡት ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም نعم የሳቸው ለታ ከዛን ጊዜ ነው ጀመረው የሳቸውን መወለድን ያበሰረች ባሪያ ሱወይባ የምትባል ሴት በዛ ያንን ብስራት ለአቡ ለሀብ በማድረሷ ምክንያት ነፃ ተብላለች ከዛ በኋላ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሽርክ ላይ ሆነም አልረሷትም ሀዲያ ልብስ ምግብ የተለያዩ ስጦታዎችን ይልኩላት ነበር 6 ዓመታቸው ላይ እናታቸው አቡዋ የምትባል በመካና በመዲና መካከል በምትገኝ ስፍራ ላይ አረፉ መንገድ ላይ ካሳዳጊያቸው ከኡሙ አይመን ጋር ነው ረሱል አለይሂ ሰላም ወደ መካ የተመለሱት
ለረጅም ጊዜ አያታቸው ዘንድ ነበር ያደጉት። ከዛ በኋላ ወደ ሐሊመት ሳዕዲያ ሄዱ። ጡት ያጠባቻቸው ሴት በረካው ከዛን ጊዜ ነው የጀመረው። በኒ ሰዓድ ከሚባል መንደር ሴቶች ከገጠር ይመጡና ከሀብታም ልጆችን እየወሰዱ ጡት እያጠቡ ይከፈላቸዋል። የገጠር ሰው የገንዘብ ችግር ስላለበት ከብት፣ ፍየል፣ ግመል አሏቸው። ነገር ግን ካሽ ችግር ስላለባቸው ከብዙ ሴቶች ጋር ወደ መካ መጡ። ሕፃን ልጅ ፍለጋ ማለት ነው። ሁሉም ሕፃናት ሰዎች ተሻምቶ አባቱ ምን አለው እናቱ ምን አላት ምን ሊሰጡን ይችላሉ በሚል መስፈርት በመካ ውስጥ ያሉ በወቅቱ የተወለዱ ሕፃናት በሙሉ ተወሰዱ። አንድ ሕፃን ብቻ ቀረ። ሕፃኑ አባት የለውም። እናቱ ገና ብቻዋን የምታሳድገው ሕፃን። እያንዳንዷ ሴት መታታይና ታልፏለች። ሐሊማ መጨረሻ ላይ ይዛ የምትሄድ ሕፃንን ስታጣ ይህንን ሕፃን መረጠች። ሐሊመት ሳዕዲያ ገና ጉዞ ሳትጀምር ተአምራቶች መታየት ጀመሩ። ትናንት ወደ ከተማይቷ ወደ መካ ሲመጡ ፈረሶቻቸው፣ በቅሎቻቸው፣ አህዮቻቸው ከመዳከማቸው የተነሳ ከሰው ሁላ መጨረሻው ነው የገቡት። ዛሬ ግን ይህንን የተባረከ ልጅን በመያዛቸው ከሰው ሁሉ ቀድሞ መሄድ ነው የጀመሩት። ወደ መንደራቸውም ሲገቡ ድርቅ ወርዶ ከብቶች የሚግጡት ፍየሎች፣ ግመሎች የሚግጡት ሳር አልነበራቸውም፣ ደርቀዋል። ነገር ግን የሐሊማ ቤተሰቦች ከብቶቻቸውን ፍየሎቻቸውን የሚያግዱበት ቦታ ሳሩ ለምለም ነው። የሌሎች የሰፈር ልጆች ወላጆች ልጆቻቸውን ይቆጣዋቸዋል። ለምንድን ነው የሐሊማ ልጆች የሚያግዱበት ቦታ የማታግዱት እያሉ ማለት ነው። በረካው ቤቱን ሞላ። የአላህ ስብሓነሁ ወተዓላ ተአምር መታየት ሲጀምር ወደ እናታቸው ተመለሱ። ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም የዚህች ሴትን ውለታ አልረሱም። ሁነይን ዘመቻ ላይ ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም ሐሊማን አገኟት። የለበሱትን ልብሳቸው አንስቶ አጥፎላት ነይ እዚህ ላይ ቁጭ በይ አሏት። ሰሃቦች እቺ ሴት ማናት? የአላህ መልእክተኛ እንዲህ የተንከባከቧት፣ የለበሱትን ጋቢያቸውን አንስቶ መሬት ላይ አንጥፎ ያስቀምጧት። ሌላኛው ሰሃቢ ሲመልስ እቺ እኮ ሐሊመት ሳዕዲያ ነች፣ ያኔ ረሱልን ዓለይሂ ሰላቱ ወሰላም ያጠባች። የጡት እህታቸው ሸይማ የምትባልም ወደ መዲና መጣች። የሆነ ጊዜ ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላምን ከረጅም ጊዜ በኋላ አገኘቻቸው። እኔ እኮ እህትህ ነኝ፣ አብረን ከአንድ እናት ጡት ጠብተናል አለቻቸው። የአላህ መልእክተኛ ምን ማረጋገጫ አለሽ አሏት። ይኸው ጀርባዬን ነክሰኛል፣ የነከስከው ንክሻዬ ብሎ በላ አሳየቻቸው። የአላህ መልእክተኛ አልቀሰው ያንን ቦታ አቅፎ ሳሟት። ናም የአላህ መልእክተኛ በጣም ሩህሩህ አዛኝ ናቸው። 3 ባሪያ፣ ፍየል፣ ከብት፣ ግመል ስጦታ አበርክቶላት ሸኟት ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም። ወፋኡሁ ማ ኸዲጃ ነቢያችን ዓለይሂ ሰላቱ ወሰላም ነቢይ ተደርጎ ከተላኩ በኋላ የመጀመሪያ አጋዣቸው አጋራቸው የሆነች አብሽር አላህ አያዋርድህም ብላ ያለቻቸው ሚስታቸው ኸዲጃ ነበረች። ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም ኸዲጃን በጣም ነው የሚወዷት፣ በጣም ነው የሚያከብሯት። አይሻ በንግግር ካለፈች ከሞተች በኋላ ስትነካካቸው ይቆጡ ነበር ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም። ኸዲጃን የሚደርስልኝ ማንም ሰው የለም፣ በሀብቷ በገንዘቧ ሰው ሁላ ውሸታም ነህ ያለን ጊዜ እውነትህን ነው ብላ ከጎኔ የቆመች ሴት ነች። ኸዲጃ ለኔ ሁሉ ነገሬ ነች። አላህ ከሷ ብቻ ነው ልጆችን የረዘቀኝ የሰጠኝ። በሀብቷ በገንዘቧ በጉልበቷ በሐሳቧ ከጎኔ አልተለየችም ብሎ ረሱል ዓለይሂ ሰላም ውለታዋን ይዘክሩ ነበር። እህቶቿን በሷ ምክንያት ያከብሯቸው ነበር፣ ይነሱላቸው ነበር፣ ልብስ አንጥፎ ያስቀምጧቸው ነበር። ለኸዲጃ ውለታ ሲሉ ረሱል ዓለይሂ ሰላቱ ወሰላም። ነዓም ይህ ነቢይ የቱን አውርተን ስለዚህ ነቢይ የቱን አውርተን የቱን አውስተን የቱን እንተዋለን? አሕበቲ ፊላህ
الله سبحانه وتعالى إن النبي ألق واتشوال كل نبيات أسبلت واتشوال كما قال المصطفى صلى الله عليه وسلم أنا سيد ولد آدم ولا فخر يسوي رجوع كل بلا يكون شونين ينالو لقول رايد اللي الله يسطن كبر نالو نعم الله سبحانه وتعالى إن كبر أقنا صفات شوال الله إن النبي سمون بتشاب مترات للقرآن لا يبكى ورقد بسمه يترى محمد رسول الله بلو ሌሎች ነብያቶች ወደ ህዝቦቻቸው ሲላኩ እንግል ዓለማት ነው የተላኩት ሁሉ ነብያቶችን ብናወሳቸው لقد ارسلنا نوحا الى قومه نوح ወደ ህዝቦቹ ነው ወደ ጎሳ ወደ ዘሩ ብቻ ነው የተላከው وإلى عاد اخاهم هودا وإلى ثمود اخاهم صالحا وإلى مدين اخاهم شعيبا لقد ارسلنا موسى الى قومه እያንዳንዱ ህዝቦቹ ነው የተላከው እኚህ ነብይ ግን የተላኩት ለዓለማት ነው وما أرسلناك إلا رحمة للعالمين قل يا أيها الناس إني رسول الله إليكم جميعا محمد رسول الله أحبتي في الله صلى عليه وسلم الله سبحانه وتعالى صلاة الناس سلام بني بتالاك نبي لا يهون الله سبحانه وتعالى نبينا عليه الصلاة والسلام عندما تأتون زكى فؤاده وزكى بصره وزكى قلبه وزكى عينه فقال والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى علمه شديد القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى وأوحى إلى عبده ما أوحى ما كذب الفؤاد ما رأى عندبتاتشون أطرى مسكر عندبتاتشون سنة يعيناتشون تككلنت ما زاغ البصر وما طغى بلو مسكر اللاتشو لملاساتشو مسكر اللاتشو وما ينطق عن الهوى بلو أيها الأحبة ليتنيو نبيين ويولو تزكيا يولو مسكرنت يتستو الله كوفيتاتشو مرتو ترى قد نرى تقلب وجهك في السماء إجاتشو ترى الله سبحانه وتعالى ولا تجعل يدك مغلولة إلى عنقك جرباتشو ترى الله سبحانه وتعالى بقرآن ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك من أتوني كروا أحبتي في الله يا نبي በዱንያ ላይ ምድርን እንዲያበሩ ለሰው ልጆች ሁሉ ነገርን እንዲሆኑ አላህ Subhanahu Wa Ta'ala መረጣቸው ሰው ልጅ በሙሉ የሚደርስበት በሙሉ ጥፍ ድርብ መከራን ቀምሷል ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም በልጅነት አባትን ከማጣት የበለጠ እናትን ከማጣት የበለጠ አሳዛኝ ጉዳይ የለም لأن الله سبحانه وتعالى أراد تجريده عن غيره الله ከሱጭ ካለው ነገር ሊነጥላቸው ለሱ ብቻ እንዲሆኑ ሊያደርጋቸው ነው አላህ Subhanahu Wa Ta'ala ያንን ያደረገው نعم رسول عليه الصلاة والسلام كم يودوت كمكة تسددوا وتعمزنوا تكزوا والله قالوا برا لا يقوموا ودمكة في تاتشون عزوروا إني لعلم إنك من أحب البقاع إلى الله ومن أحب البقاع إلي لولا أن قومك أخرجوني ما خرجت منك أقالهم الله زند بتام ود يتوددش مدر እንደሆንሽ ቀልቤ ውስጥም የተወደድሽ ምድር እንደሆንሽ አቃለው ህዝቦችሽ ባባረሩኝ ኑሮ በግፍ ባባረሩኝ ኑሮ አልወጣም ነበር ብሎ አለቀሱ ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም فداك ابي وامي يا رسول الله لا ينبغي ان تركي جاءه البشرى من فوق 7 سماوات جاءته التسلية قال الله تبارك وتعالى مسليا له أبشر يا محمد إن الذي فرض عليك القرآن لرادك إلى معاد
እንዲህ ተዋርደህ እንደወጣ አትቀርም በክብር አንገትህን ቀና አድርገህ ትመለሳለህ ብሎ አላህ አጽናናቸው ነዓም صدق الله ومن أصدق من الله حديثا رجع النبي صلى الله عليه وسلم إلى مكة فاتحا ومكسرا للأصنام ومعلنا كلمة لا إله إلا الله محمد رسول الله أنقتاتهم كان أدرقوا بكبر لا إله إلا الله يالو كسدت كسمنت أمت وهلا ودا مكة بكبر تملس الرسول عليه الصلاة والسلام إن الله لا يخلف الميعاد أحبتي في الله من معجزات المصطفى صلى الله عليه وسلم أن الحجر والشجر كان يسجد له وكان يستره ويتجمع حوله زاف ويكرم دنجاي لرسول عليه الصلاة والسلام يقول بس نبر لمن سدادات زور رسولو زافو كيت متى صاحب بالمتو يشفناتشو يستراتشو نبر رسولنا عليه الصلاة والسلام نعم لساتشو معجزة الله سبحانه وتعالى شاوكانو لتبوتا كفلاتال اقتربت الساعة وانشق القمر من معجزاته صلى الله عليه وسلم وجعل الله سبحانه وتعالى البركة في ريقه وفي يده بمراكاتشو بركة رضوان الله سبحانه وتعالى قال النبي صلى الله عليه وسلم ذات يوم إني لأعطين الراية غدا رجلا يحبه الله ويحب الله ورسوله عندك الرسول عليه الصلاة والسلام شم باندوانا جيتوات عند الله لم يودوا السم الله لم يودسوا شم باندوات وات ستعلوا هالون ياندانو صحابان كالفرات توني يدروا لني يستهون ياندانو بتعاتوا لا يقوم الرسول عليه الصلاة والسلام فيت يتاي نبر ثم قال النبي صلى الله عليه وسلم أين علي بن أبي طالب قالوا يشتكي عيني يتنو يالو علي بن أبي طالب قال الرسول عليه الصلاة والسلام علي عين تاموال لزي ما يديشلم عين تقول لنا الرسول عليه الصلاة والسلام تطرتو متى بدأ بسانو علي يمهدو عينو بتأم تاموال ثم نفذ فيه رسول الله صلى الله عليه وسلم الطفال بتي الله ملك تنيا عندهم كان يتعمم يمسلني مال علي بن أبي طالب رضي الله عنه مراكاتشو مدهنتنا معجزانا قتادة بن النعمان أصيب على جبهته في يوم بدر قتادة بن النعمان የሚባል ሰው بدر ዘመቻ ላይ ግንባሩን ተመቶ የቀንድቡ አይኑ ላይ ነው የወደቀው ሐኪሞችን ቆርጣለን አሉ አትቆርጡ አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም የወደቀው ቅንድቡን አንስቶ ቦታው ላይ መለሱት የተገፈፈው والله በየትኛው አይኔ በኩል እንደሆነ ያላቅም ነበር ይላል ከዛ በኋላ هذا هو رسول الله صلى الله عليه وسلم نعم كان صحابة رسول الله صلى الله عليه وسلم يبتدرون وضوءه يا رسول عليه الصلاة والسلام وضوء من تباطبوا كجاتشو لاي من تباطبوا وضوء لاي صحابوች ይገዳደሉ ነበር መሬት ጠባይልም كانوا يتبركون به ጸጉራቸውን አንስታው ሙሰለማ ከብር በተሰራ ዕቃ ውስጥ አድርጋ ዋዛ ጨምራ ከዛ የታመመን ሰው ያጠጡ ነበር ይድን ነበር وكان يفعل ذلك امام احمد بن حنبل ከዛ በኋላም ያ ኢማም አህመድ ኢብኑ ሐንበል ዘንድ ነበር እሳቸውም እንደዚሁ የታመመን ሰው ዋዛ ውስጥ እየጨመሩ ያጠጡ ሰዎች በዛ ይድኑ ነበር بركات من بركاته صلى الله عليه وسلم احبتي في الله كان رسول الله صلى الله عليه وسلم وفيا حتى للكفار ولا يرسم كافروችን ولا يرسم رسول عليه الصلاه والسلام بدر ዘመቻ ላይ ሙርከኞች ተሰብስበው ከመጡ በኋላ لو كان مطعم بن عدي حيا ثم سالني في هؤلاء المتنى لتركته له مطعم بن عدي በህይወት ኖሮ ዛሬ እነዚህ ቆሻሾች እነዚህ ሙርከኞች እነዚህ አላህ ጠላቶች ጉዳይ መጥቶ ቢጠይቀን ለቀለት ነበር አሉ لماذا رسول عليه الصلاة والسلام جملة እስር ቤት ውስጥ
ሸዕቢ አቢ ጣሊብ ውስጥ በነበሩበት ጊዜ ሙጠዒም ብን ዓዲይ በድብቅ ምግብ ያስገባላቸው ነበር። አምስቱ ያ የግፍ ቃል ኪዳን የግፍ ወረቀት ያ የግፍ ማዕቀብ ከ3 ዓመት በኋላ እንድነሳ ካደረጉት ታላላቅ ሰዎች ውስጥ አንዱ ስለነበር ነው ዓዲይ ኢብኑ ሐቲም። أيها الأحبة حياتنا مع رسول الله كيوت بلو مالت كرسول عليه الصلاة والسلام قارنا نعم إني عنديت النافق عتشوم الساتشو كو ينافقون نبر خرج ذات يوم مع أصحابه فقال إني اشتقت إلى إخواني عندك أنك صحابك قاوت رسول عليه الصلاة والسلام جزا وندموچه نافقون يالو كذا صحابك ألسنا نحن إخوانك إنا وندموچه ويدلنم من دي سلمانهم ياوروت لا بل أنتم أصحابي أن أنت بالدربوچه ناتشو ወንድሞቼ ገና ወደፊት የሚመጡ ናቸው አሉ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም። ስለኛ የሚጨነቁ የነበሩት እኛን ይናፍቁን ነበር፣ እኛ ስናፍቃቸዋለን ረሱልና አለይሂ ሰላቱ ወሰላም። እህበቲ ፊላህ ለኛ በጣም ይጨነቃሉ፣ ዱዓ ያደርጉልናል ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም። ذات يوم كان رسول الله صلى الله عليه وسلم جالسا في بيته وعنده أبو بكر وبنته الصديقة عائشة رضي الله عنها، فدعا لها رسول الله صلى الله عليه وسلم فقال اللهم اغفر لعائشة ما قدمت من ذنوبها وما أخرت. الله لا عائشة يالف وانجلوان ودفيت ميمتا وانجلوان مارات بلو رسول عليه الصلاة والسلام دعاء بالرجلات ناتاتنا عائشة وطعم دسالاتشو فيتاتشو فكا برا. كذا رسول عليه الصلاة والسلام يا عائشة والله إني لأدعو لأمتي في كل صلاة كل يوم مرات شين دعاء أنت بيتشايم سالشالوات بياندان دعاء صلاة بيكانوا لأمتوچه شين دعاء درقال لهم يا الله يا اللفو انجلاتشون ميمتا انجلاتشون ماراتشو بي دعاء درقلاتشو الله سبحانه وتعالى يولو نبيات دعاء بدنيا لاينو يستنقدوا يا نبي عليه الصلاة والسلام بالتاسكر فإنه ادخر له في الآخرة بآخران ويسكمت الله أحبتي في الله لزين رسول عليه الصلاة والسلام بتآمي جنك قالوا كما كان أمتي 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 بلوسجه الله جبريل لك يا محمد يا جبريل اذهبوا إلى محمد فقل له أبشر إنا سنرضيك في أمتك كدنا لمحمد نقروا الناس هزنهم بأمته قداء الناس دستعلم أتجنك أتحسب بلا أبصروا ولو رسول جبريل ولو رسول عليه الصلاة والسلام لك الله سبحانه وتعالى. بارك الله لكم في القرآن العظيم ونفعنا بما فيه من الآيات والذكر الحكيم. قولوا قولي هذا واستغفر الله العظيم لي ولكم ولسائر المسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم والبر الكريم. من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع. الحمد لله رب العالمين، وصلي وسلم على أشرف الأنبياء والمرسلين سيدنا وحبيبنا محمد وعلى آله وصحبه أجمعين. أحبتي في الله بزي بدنيا لاي ياندان بسو ችግር መከራ ሐዘን ትካዜ የሆነ ነገር ሲገጥመው فليتأسى بمحمد صلى الله عليه وسلم ነብዩ አራያው ሊሆኑት ይገባል። ዞር ብሎ የሳቸውን ታሪክ ወደ ኋላ ተመልሶ ማሰብ ማየት መቻል አለበት። ነዓም አባታቸውን እናታቸውን በልጅነታቸው አጡ። በዛም አላበቁም። በጣም የሚወዷት የሚያከብሯት ቀኝ እጃቸው የነበረች ምስታቸውን አጡ። ልጆቻቸውን ከአንዲቷ ከፋጢማ በስተቀር ሁላቸውም በህይወት እያሉ ነው የሸኟቸው። ወደ አኺራ የቀደሟቸው ልጆቻቸው በሙሉ ሩቅያ፣ ኡም ኩልሱም፣ ዘይነብ፣ ጣሂር፣ አጠይብ ወንዶቹም ሴቶቹም። ነዓም
فقد رسول الله صلى الله عليه وسلم فلذات أكبادي يلج ልጆቻቸውን ጭምር አጥተዋል ረሱል ሰለላሁ ዐለይሂ ወሰለም በህይወት እያሉ እንደ አባት ያማል ይሰማል فقد رسول الله صلى الله عليه وسلم عمه حمزة بيوتي يالو ميودو تقوتاتشون مكتاتشو ينبر أقوتاتشون السنة عمر يسلموا قزينو دعوة وبعد بابا يوتو سوچ كعباتك بيدو بقلس مسجد عبادة ما أدرك جمروت نعم حرزة مچالي تقدل مقدلو بتشاير اللم قبتونم عوتتو سوچ عنكو أزنوا رسول عليه الصلاة والسلام من أراد እንደው ሐዘኑን ትካዜውን መርሳት ቢፈልግ አንድ ሰው ይህንን የረሱል አለይሂ ሰላም ትካዜን ነው ማስታወስ ያለበት نعم ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም በዱንያ ላይ ተደላድለው አልኖሩም ደሳሳ ጎጆ ውስጥ ነበር የኖሩት ሐሰን አልበስሪ በዑስማን ኢብኑ አፋን ዘመን ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ይኖሩበት የነበረውን ቤት ገብቼ ጣሪያውን በእጄ እንዲቀና አድርጌ ነበር ነካው የነበረው ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ሶላት الليل ሲሰግዱ የአኢሻ እግር እየቆነጠጡ እንድታነሳ ስጁድ ያረጋሉ እሳቸው ከስጁድ እነሱ እናታችን አኢሻ እግራቸውን ይዘረጉ ነበር ለሁለታቸው እንኳን የምትበቃ ቤት አልነበረችም لكن الله سبحانه وتعالى አስመረጣቸው ያ ሙሐመድ ከፈለክ ይሄን አሸዋውን በሙሉ ወርቅ አረግልሃለሁ كفلك دغمو تصبرنا باخره اسقمطلهالو سلاچو والله اني اختار الاخره واني اختار ان اشبع يوما واجوع يوما عند كان بلچي عند كان مرابن مرطالو بلو مرطو الله تراراون بمول ورق لا يارغلاچو يشل نبر አይችልም እንደ الله ይችላል لكن الرسول عليه الصلاه والسلام ይህንን ነው የመረጡት አንድም ቀን ከዚህ ምርጥ ምግብ በልቶ ጠግቦ አውቆ ረሱል عليه الصلاه والسلام በቤታቸው ውስጥ ምናልባት ለወራትም እሳትም አይነድም ነበር ከዛ እናታችን አኢሻ ተጠየቁ ታዲያ እሳትም አይነድ ከሆነ ምን በልታቸው ትኖሩ ነበር ሁለቱ ጥቋቁር ነገሮች ምንድነው እሱ ውሃና ተምር በዚህ ነበር ህይወታቸውን የገፉት ህይወታቸውን ያሳለፉት ረሱል አለይሂ ሰላቱ ወሰለም አልጋ ላይ አይደለም ይተኙ የነበሩት ሰሌን ላይ ይተኙ ነበር ዑመር ኢብኑ الخطاب መጥተዋዩአቸውና ያ ረሱላህ እንደውስ ያንቱን ያክል ቦታ አይደላቸው የቄሳሩ መሪ በፍራሽ ላይ በተደላደለ አልጋ ላይ ነው የሚተኛው አንቱ በሰሌን ላይ ተኝቶ ሰንበር አውጥቶባት አልጋ እንስራሉት ከዛ ረሱል አለይሂ ሰላቱ ወሰላም ማሊ ወልዱንያ እና ዱንያ ምን አገናኘን አሉ እኔኮ ዱንያ ውስጥ ያለሁት እንደ እንግዳ ነው ያለሁኝ አሉ حتى رسول عليه الصلاة والسلام مات رسول الله صلى الله عليه وسلم ودرعه مرهون عند يهودي فما بالك بالأمور الأخرى كاباتشوكو ببدر يهودي زند تيزوكونا رسول عليه الصلاة والسلام والآخر يدو حتى سيدو أحبتي في الله إن كنا حقا ندعي حبه فلنتعلم سيرته ونت رسولنا عليه الصلاة والسلام من وداتشو كون سيراتشون النوك النمار النكتل الناس تاوس أمت تبكن يونا قات أمت تبكن اللي مولي وتاتشن استعلو رسول عليه الصلاة والسلام أم مستوقات صلاة مسجن قطر أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله نلالن سن صوماتشن استعلو حجاتشن استعلو بياندان عباداتشن استعلو ቤታችን ውስጥ አሉ ልጆቻችን ያውቋቸዋል የሆነ ነገር ሲገጥመን ወደሳቸው ይሁት ታሪክ እንመለሳለን እሳቸው ጋር ለመገናኘት ጉጉቱ ሸውቆ አለን اللهم اجمعنا بنبيك في دار كرامتك اللهم إنا نسألك جوار نبيك محمد صلى الله عليه وسلم ألا صلوا وسلموا على من أمركم الله بالصلاة والسلام عليه قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد
اللهم صل على محمد ما ذكرك الذاكرون وغفل عن ذكرك الغافلون. اللهم صل على محمد ما لاح قمري فوق الشجر. اللهم صل على محمد في الأولين والآخرين. اللهم صل على محمد عدد خلقك يا رب العالمين. اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور. اللهم إنا نسألك حبك وحب نبيك يا رب العالمين. اللهم يا الله أسقنا من حوض المصطفى صلى الله عليه وسلم شربة لا نظمأ بعدها أبدا. اللهم شفعنا فيه. اللهم ارزقنا شفاعة نبيك محمد صلى الله عليه وسلم يا رب العالمين. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. عباد الله إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم الجليل يذكركم واشكروه على نعمه يزدكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع